محمد بن اسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وعيوبه وبركاته امين. قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن زبير بن علي قال اتينا انس بن مالك رضي الله عنه وعنه فشكونا اليه ما يكون من الحجاج وقال ادعوا فانه لا ياتي عليكم زمان الا الذي بعده تقوم منه حتى تلقوا ربكم سمعته من النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال خلاف بھی ہوا تو بعد میں آنے والا کوئی زمانہ بہتر ہو. پھر حجاج بن یوسف کے بعد ہی پھر حضرت عزیز اکبر کا دور آیا. لیکن یہ مثالیں کم ہیں. زیادہ تر یہ ہے کہ جو آنے والا دور تھا وہ برا تھا. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال وحدثنا اسماعيل قال حدثني اخي عن سليمان عن محمد بن ابي عتيق عن ابن شهاب عن هند بنت الحارث الثلاثية ان ام سلمة زوج النبي صلى الله عليه وسلم قالت استيقظ رسول الله صلى الله عليه وسلم ليلة فزعا يقول سبحان الله ماذا انزل الله من الخزائن وماذا انزل من الفتن من يوقظ صواحب الحجرات يريد ازواجه لكي يصلي رب كافية في الدنيا عارية في الآخرة. باب قول النبي صلى الله عليه وسلم من حمل علينا السلاح فليس منا. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم قال من حمل علينا السلاح فليس منا. وبه قال حدثنا محمد بن علاء قال حدثنا ابو اسامة عن بريد عن ابي بردة عن ابي موسى رضي الله عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال من حمل علينا السلاح فليس منا. وبه قال حدثنا محمد قال حدثنا عبد الرزاق عن معمر عن همام قال سمعت ابا هريرة رضي الله عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال لا يشر احدكم على اخيه بالسلاح فانه لا يدري لعل الشيطان ينزغ من يده فيقع في حفرة من النار. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قلت لعمرو يا أبا محمد سمعت جابر بن عبد الله رضي الله عنه وعنهم يقول مر رجل بسهام في المسجد فقال له رسول الله صلى الله عليه وسلم أمسك بنصالها قال نعم. وبه قال حدثنا ابو النعمان قال حدثنا حماد بن زيد عن عمرو بن دينار عن جابر رضي الله عنه وعنهم أن رجلا مر في المسجد بأسهم قد أفضى نصولها فأمر أن يأخذ بنصولها لا يسبق مسلما. وبه قال حدثنا محمد بن العلاء قال حدثنا أبو أسامة عن بريد عن أبي بردة عن أبي موسى رضي الله عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال إذا مر أحدكم في مسجد أو في سوقنا ومعه نبل فليمسك على نصالها أو قال ليقبض بكفه إلا يصيب أحدا من المسلمين بشيء. باب قول النبي صلى الله عليه منها بشيء. باب قول النبي صلى الله عليه وسلم لا ترجعوا بعدي كفارا يضرب بعضكم رقاب بعض. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا ابي قال حدثنا الاعمش قال حدثنا شقيق قال عبد الله رضي الله عنه وعنهم قال النبي صلى الله عليه وسلم سباب المسلم فسوق وقتاله كفر. وبه قال حدثنا حجاج بن منهال قال حدثنا شعبة قال أخبرني واقر بن محمد عن أبيه عن ابن عمر رضي الله عنهما وعنهم أنه سمع النبي صلى الله عليه وسلم يقول لا ترجعوا بعدي كفارا يضرب بعضكم رقاب بعض. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى قال حدثنا قرة بن خالد قال حدثنا ابن سيرين عن عبد الرحمن بن أبي بكر وعن رجل آخر هو أفضل في نفسه من عبد الرحمن بن أبي بكرة عن أبي بكرة رضي الله عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم خطب الناس فقال ألا تدرون أي يوم هذا؟ قالوا الله ورسوله أعلم. قال حتى ظننا أنه سيسميه بغير اسمه فقال أليس بيوم النحر؟ قلنا بلى يا رسول الله. فقال أي بلد هذا؟ أليست بالبلدة الحرام؟ قلنا بلى يا رسول الله. قال فإن دماءكم وأموالكم وأعراضكم وأبشاركم عليكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا. ألا هل بلغت؟ قلنا نعم. قال اللهم اشهد فليبلغ الشاهد الغائب فإنه رب مبلغ يبلغه من هو أعلم فإنه رب مبلغ يبلغه من هو أعلم وكان كذلك.
فقال لا ترجعوا بعدي كفارا يضرب بعضكم رقاب بعض. فلما كان يوم حرم ابن الحضرمي حين حرقه جارية بن قدامة قال أشرف على أبي بكر فقال هذا أبو بكر يراك فقالوا هذا أبو بكر يراك. قال عبد الرحمن فحدثت لي أمي عن أبي بكر أنه قال لو دخلوا علي ما بهجت بقصبا. قال أبو عبد الله أبهجت يعني رميت. یہ جو حدیث پڑھی ہے حدیث تو پہلے گزر چکی ہے بار بار. اس میں یہ روایت کرنے والے ہیں اس سے حضرت ابو بکر رضی اللہ عنہ اور یہ کہتے ہیں فیما گانا جو قبر حضرمی راوی کہہ رہے ہیں کہ جب وہ دن آیا جس میں سے ابن حضرمی کو جلایا گیا تھا جب سے جاریہ اپنا قدامہ نے اس کو جلایا تھا. یہ اشارہ کر رہے ہیں اس واقعے کی طرف کہ جب حضرت علی اور حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کے درمیان جو جنگ جاری تھی تو اللہ بتائے اس میں بڑے اچھی وجوہ واقعات پیش آئے ہیں. یہ ابن الحضرمی جو تھا یہ در حقیقت حضرت معاویہ کا کی طرف سے بصرہ کے گورنر تھے. بصرہ میں حضرت ابن حضرمی کو حضرت معاویہ نے گورنر بنایا تھا اور حضرت علی کی طرف سے جاریہ میں قدامہ تھے. تو بصرہ پر جھگڑا تھا. بصرہ قبضے میں کر دیا تھا معاویہ نے ابن الحضرمی کے ذریعے اور وہ وہاں اس کو وہاں کا گورنر بنا دیا. حضرت علی کے جو نمائندے تھے وہ تھے جاریہ ابن قدامہ. ان کو حضرت علی نے بھیجا کہ بھائی تم جا کر بصرہ پر قبضہ کرو. یہ پہنچے وہاں جاریہ ابن قدامہ. تو اس وقت جب انہوں نے سارے علاقے کو اپنے معاشرے میں لے لیا تو ابن الحضرمی جو ہیں وہ اپنے گھر میں محصور ہو گئے کہ جاریہ ابن قدامہ نے ان کے گھر کو آگ لگا اور اس آگ لگا کر پورا گھر جل گیا. اس میں ابن الحضرمی بھی جل گیا. یہ واقعہ پیش آیا. اب حالانکہ آگ لگانے کے لیے یعنی آدمیوں کو آگ لگانے کی اجازت شریعت میں نہیں ہے لیکن بہرحال اس زمانے میں واقعات اس طرح کے بات پیش آئے ہیں. خیر یہ باتوں کا علی رضی اللہ عنہ کے حکم کے مطابق نہیں تھا ورنہ تو پھر وہ منع کرتے اس کو. لیکن بہرحال انہوں نے اپنی طرف سے کر دیا آگ لگے. تو یہیں بصرہ میں بھی بصرہ ہی کا شہر تھا جہاں پر ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جا کے مقیم ہو گئے. اور پیچھے آپ پڑھ کر آئے ہیں کہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ان صحابہ کرام میں سے تھے جو اس مشاجرات کے معاملے میں الگ تھلگ رہے, کسی کا ساتھ نہیں دیا, غیر جانبدار رہے. یہی حدیث بھی راوی ہیں اذا التقى المسلمان بسيفيهما فالقاتل والمقتول في النار. سمجھے نا؟ تو اور یہی حدیث بھی راوی ہے جس میں حضور اقدس صلی اللہ علیہ وسلم فرمایا ہے ان دماءکم واموالکم حرام علیکم کحرمۃ یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا. تو یہ اس لیے پوریزی سے مسلمانوں کی باہمی پوریزی سے یہ تعلق نہیں رکھتے. تو یہ بھی وہی بصرہ میں مقیم تھے. جب جاریہ قدامہ نے بصرہ پر قابو پا لیا اور ابن حضرمی کو اور ان کے گھر سمیت جلا دیا تو اب ان کو یہ فکر ہوئی کہ ان کی بستی میں ابو بکر بھی موجود ہیں اور ابو بکر صحابی ہیں, بڑے پرانے صحابی ہیں, تو کہیں ایسا نہ ہو کہ وہ اس عمل کا کوئی انتقام لیں یا اس عمل کی وجہ سے کوئی شورش کرے جس کے نتیجے میں ہماری جیتی ہوئی بازیاں ہار نہ جائیں اور ہم جو فتح پا چکے ہیں بصرہ کے اوپر وہ معاملہ کہیں پلٹ نہ جائے. یہ خیال ہوا جاریہ کا قدامہ, سمجھے نا؟ تو
اس نے لوگوں سے پوچھا اس وقت کہ بھائی یہ کہاں ہے، ذرا ابو بکر کی جو خبر لو کہ وہ کہاں ہے. تو ان لوگوں نے کہا کہ بھائی وہ تو ابو بکر سب گھر میں بیٹھے ہیں، آپ کو دیکھ رہے ہیں، جو کچھ کر رہے ہیں آپ نظر آ رہا ہے، لیکن ان کو کوئی ایسی جمعیت انہوں نے نہیں بنائی ہوئی کہ جو آپ کا مقابلہ کرے اور وہ کرے، لہٰذا اس کو فکر کرنے کی ضرورت ہے. تو کسی نے جا کر حضرت ابو بکر سے کہا کہ دیکھیے یہ آپ یہ معاملہ ہوا، ابن حضرمی کو جلا دیا جاریب میں قدامہ نے، اور اس علاقے پر قبضہ کر دیا، اور آپ کے بارے میں وہ شبہات کا شکار تھے، تو آپ بھی ذرا چوکنے ہو جائیں. تو حضرت ابو بکر نے فرمایا کہ لو دخلوا علیہ ما بہیت بالقصبہ، اگر وہ میرے گھر میں داخل ہو جاتے، گھر کے اندر بھی آ جاتے، تو میں ایک بانس سے بھی ان کی طرف پھینک کر نہ مارتا، بانس کا ٹکڑا. اس لیے کہ میں تو اپنے دل میں یہ طے کر رکھا ہے کہ کسی مسلمان پر ہتھیار نہیں اٹھانے، کسی بھی حالت میں تو میں مسلمانوں کے اوپر حملہ کرنے کو تیار نہیں ہوں. یہاں تک کہ اگر وہ میرے اوپر آ بھی جاتے، میرے پاس آ بھی جاتے، تو میں اپنا بانس بھی پھینک کر نہ مارتا، جو چاہتے میرے ساتھ سلوک کرتے ہو جائے. یہ فرمانا یہ ہے. ویسے فلما کانا یوم حرقت الحضرمی، جب وہ دن آیا جس میں کہ اپنے حضرمی کو جلایا گیا تھا، کہ حرقہ جاریت بن قدامہ، جاریت بن قدامہ نے ان کو جلایا تھا. قال اشرفوا علی ابی بکر، تو اس دن وہ راوی کہتے ہیں کہ اشرفوا علی ابی بکر، انہوں نے ڈھانکا حضرت ابو بکر کو، یعنی ان کے حالات معلوم کرنے کی کوشش. وقالوا ھذا ابو بکر تجارات، ان لوگوں نے بتایا کہ دیکھیے یہ تو ابو بکر ہے اور آپ کو دیکھ رہے ہیں، سب کچھ نظر آ رہا ہے اس کو. قال عبد الرحمن فحدثتنی امی عن ابی بکر، عبد الرحمن بن ابی بکر جو ان کے صاحبزادے ہیں ابو بکر سے، وہ کہتے ہیں میری والدہ نے مجھے یہ بتایا کہ ابو بکر نے یہ کہا تھا اس دن کہ لو دخلوا علیہ، کہ اگر یہ میرے گھر پر داخل ہو جائیں گے، ما بہیت بقصبہ، تو میں ان کو کوئی بانس کا ٹکڑا بھی پھینک کر نہیں ماروں گا. باشتو بہیتو دونوں آتے ہیں، مانا اس کے رمئی. ارے سمجھ گئے؟ کارا بردلا بہیتو یعنی رمئی. ارے سمجھ گئے بھائیو؟ چلو. وبه قال حدثنا احمد بن اشعاب قال حدثنا محمد بن فضيل عن ابيه عن عكرمة عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال النبي صلى الله عليه وسلم لا ترتدوا بعدي كفارا يضرب بعضكم رقاب بعض. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن علي بن مدرك قال سمعت ابا زرعة بن عامر بن جرير عن جده جرير رضي الله عنه وعنهم قال قال لي رسول الله صلى الله عليه وسلم في حجة الوداع يستنصر الناس ثم قال لا ترجعوا بعدي كفارا يضرب بعضكم رقاب بعض. باب قول النبي صلى الله عليه وسلم تكون فتنة القائم فيها خير من القائم. وبه قال حدثنا محمد بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعد عن ابي سلمة بن عبد الرحمن عن ابي هريرة قال ابراهيم وحدثني صالح بن قيسان عن ابن شهاب بن سعيد بن المسيب عن ابي هريرة رضي الله عنه وعنهم قال رسول الله صلى الله عليه وسلم ستكون فتنة القاعد فيها خير من القائم والقائم فيها خير من الماشي والماشي فيها خير من الساعي. من تشرف لها تستشرف فمن وجد فيها ملجأ أو معاذا فليعوذ به. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال اخبرنا ابو سلمة بن عبد الرحمن ان ابا هريرة رضي الله عنه وعنهم قال رسول الله صلى الله عليه وسلم ستكون فتنة القاعد فيها خير من القائم والقائم خير من الماشي والماشي فيها خير من الساعي. من تشرف لها تستشرف فمن وجد ملجأ أو معاذا فليعوذ به. باب إذا التقى المسلمان بسيفيهما. وبه قال حدثنا عبد الله بن عبد الوهاب قال حدثنا حماد عن رجل لم يسميه عن الحسن قال خرجت بصراحي ليالي الفتنة فاستقبلني أبو بكر فقال أين تريد؟ قلت أريد نصرة بعم رسول الله صلى الله عليه وسلم. قال رسول الله صلى الله عليه وسلم إذا توجه المسلمان بسيفيهما فكلاهما من أهل النار. قيل هذا القاتل فما بال المقتول؟ قال أنه أراد قتل صاحبه. قال حماد بن زيد فذكرت هذا الحديث لأيوب ويونس بن عبيد وأنا أريد أن يحدثاني به. فقال إنما روى هذا الحسن عن الأحنف بن قيس عن أبي بكر.
وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد قال حدثنا حماد بهذا وقال محمد قال حدثنا حماد بن زيد قال حدثنا أيوب ويونس وهشام ومعلق زياد عن الحسن عن الأحنف عن أبي بكر عن النبي صلى الله عليه وسلم ورواه معمر عن أيوب ورواه بكار بن عبد العزيز عن أبيه عن أبي بكرة وقال غندر حدثنا شعبة عن منصور عن ربيعي عن أبي بكرة عن النبي صلى الله عليه وسلم ولم يرفعه سفيان عن منصور. باب كيف الأمر إذا لم تكن جماعة. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا الوليد بن مسلم قال حدثنا ابن جابر قال حدثني بشر بن عبيد الله الحضرمي أنه سمع أبا إدريس الخولاني أنه سمع حذيفة بن اليمان رضي الله عنه وعنهم يقول كان الناس يسألون رسول الله صلى الله عليه وسلم عن الخير وكنت أسأله عن الشر مخافة أن يدركني فقلت يا رسول الله إنا كنا في جاهلية وشر فجاءنا الله بهذا الخير فهل بعد هذا الخير من شر؟ قال نعم. قلت وهل بعد ذلك الشر من خير؟ قال نعم. وفيه دخن. قلت وما دخنه؟ قال قوم يهتدون بغير هدي تعرف منهم وتنكر. قال قلت فهل بعد ذلك الخير من شر؟ قال نعم. دعاة على أبواب جهنم من أجابهم إليها فذقوه فيها. قلت يا رسول الله صفهم لنا. قال هم من جلتنا ويتكلمون بألسنتنا. قلت فما تأمرني إن أدركنا ذلك؟ قال تلزم جماعة المسلمين وإمامهم. قلت فإن لم يكن لهم جماعة ولا إمام. قال فاعتزم تلك الفرق كلها ولو أن تعض بأصل شجرة حتى يدركك الموت وأنت على ذلك. باب من كره أن يكثر سواد الفتن والظلم. وبه قال حدثنا عبد الله بن يزيد قال حدثنا حيوة وغيره قال حدثنا أبو الأسود وقال الليث عن أبي الأسود قال قطع على أهل المدينة بعض فكتبت فيه فلقيت عكرمة فأخبرته فنهاني أجد النهي. ثم قال أخبرني ابن عباس رضي الله عنهما أن أناسا من المسلمين كانوا مع المشركين يكثرون سواد المشركين على رسول الله صلى الله عليه وسلم فيأتي السهم فيرمى فيصيب أحدهم فيقتله أو قال يضربه فيقتله فأنزل الله إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم. باب إذا بقي في قتالة من الناس. وبه قال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان عن الأعمش عن زيد بن وهب قال حدثنا حذيفة قال حدثنا رسول الله صلى الله عليه وسلم حديثين رأيت أحدهما وأنا أنتظر الآخر. قال حدثنا أن الأمانة نزلت في جذر قلوب الرجال ثم علموا من القرآن ثم علموا من السنة. قال وحدثنا عن رفيعها قال ينام رجل النومة فتقبض الأمانة من قلبه فيظل أثرها مثل أثر الوقت ثم ينام النومة فتقبض فيبقى أثرها مثل أثر المجري كجمر دحرجته على رجلك فنفد فتراه منتظرا وليس فيه شيء ويصبح الناس يتبايعون ولا يكاد أحد يؤدي الأمانة فيقال إن في بني فلان رجلا أمينا ويقال للرجل ما أعقله وما أغرقه وما أجرده وما في قلبه مثقال حبة خردل من إيمان. ولقد أتى علي زمان ولا أبالي أن يتبايعت لئن كان مسلما رده علي الإسلام وإن كان نصرانيا رده علي ساعيه. وأما اليوم فما كنت أبايع إلا فلانا وفلانا. باب التعرض في الفتنة. باب التعرض في الفتنة. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا حاتم عن يزيد بن أبي عبيد عن سلمة بن الأكوع رضي الله عنه وعنهم أنه دخل علي الحجاج فقال يا ابن الأكوع ارتدت على عقبيك تعويت؟ قال لا ولكن رسول الله صلى الله عليه وسلم أذن لي في البدو. وعن يزيد بن أبي عبيد حضرت سلمان میں اکبر رضی اللہ تعالیٰ عنہ کے پاس داخل ہوا حجاج اور آ کر کہا کہ یا ابن الاکوع ارتدت على عقبيك تعربت، کیا تم مرتد ہو گئے ہو اور جہاد میں جا کر رہنے لگے ہو؟ تعربت نے اعراب کی جملے میں پورت اختیار کر دی ہے. اس لیے کہا کہ شروع میں جب ہجرت پر ہوئی تھی تو مہاجرین کے لیے جائز نہیں تھا کہ وہ مدینہ منورہ چھوڑ کر کہیں کسی اور بادیہ میں جا کر قیام کریں، اعراب میں جا کر قیام کریں. یہ منع تھا مہاجرین کے لیے اور ان کو بعض اوقات ارتداد سے بھی تعبیر کیا جاتا تھا، اگرچہ بعد میں یہ حکم منسوخ ہو گیا تھا. لیکن حجاج بن یوسف نے اسی کی بنیاد پر کہا، ویسے بھی میری بدتمیزی کی بات تھی کہ سلمان بن اکوع جو قدر صحابی ہے ان سے یہ کہنا کہ درتا علاقے کا، لیکن وجہ بیان یہ تھی کہ تعرب کا تو آپ نے اعراب میں سکونت اختیار کر دیا. تو اس پر حضرت سلمان بن اکوع نے کہا کہ مجھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اذن لی فی البدو، مجھے
بادیہ میں رہنے کی آپ نے اجازت دی تھی، اس لیے میں رہتا ہوں. جی. وعن يزيد بن ابي عمير قال لما قدنا عثمان بن عفان رضي الله عنه خرج سلمة بن الاكوع الى الربذة وتزوج هناك امرأة وولدت له اولادا فلم يزل بها حتى قبل ان يموت بليالي فنزل المدينة. اس کا مطلب بتانا چاہتے ہیں کہ عثمان کی وفات کی شہادت کے بعد ہی سارے فتنے شروع ہوئے نا، تو سرگرم اخبار اس میں کسی کے ساتھ شامل ہونا نہیں چاہتے تھے، لہٰذا انہوں نے بالکل علیحدگی اختیار کی. بہت بڑی جماعت کے حساب ہے میرا جو جنہوں نے اس صورت وہاں پر کنارے سے اختیار کی، کسی کا ساتھ نہیں کیا. جی. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن عبد الرحمن بن عبد الله بن ابي صعصعة عن ابي سعيد الخدري رضي الله عنه وعنهم انه قال رسول الله صلى الله عليه وسلم يوشك ان يكون خير مال المسلم غنم يتبع بها شعاب الجبال ومواقع القتل يفر بدينه من الفتن. باب التعوذ من الفتن. وبه قال حدثنا معاذ بن فضالة قال حدثنا هشام عن قتادة عن انس رضي الله عنه وعنهم قال سألوا النبي صلى الله عليه وسلم حتى أخطأوا بالمسألة فصعد النبي صلى الله عليه وسلم ذات يوم المنبر فقال لا تسألوني عن شيء إلا بينت لكم. فجعلت أنظر يمينا وشمالا فإذا كل رجل رأسه في ثوبه يبكي فأنشأ رجل كان إذا لا يدعى إلى غير أبيه فقال يا نبي الله من أبي؟ قال أبوك حذافة. ثم أنشأ عمر رضي الله عنه فقال رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا نعوذ بالله من سوء الفتن. فقال النبي صلى الله عليه وسلم ما رأيت في الخير والشر كاليوم قط أنه صورت لي الجنة والنار حتى رأيتهما دون الحائط. قال قتادة يذكر هذا الحديث عند هذه الآية يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم. وبه قال عباس النبسي قال حدثنا يزيد قال حدثنا سعيد قال حدثنا قتادة أن أنس رضي الله عنه وعنهم حدثهم أن رسول الله صلى الله عليه وسلم بهذا وقال كل رجل لا رأسه في ثوبه يبكي وقال عائذا بالله من سوء الفتن أو قال أعوذ بالله من سوء الفتن. وبه قال لي خليفة قال حدثنا يزيد بن زريع قال حدثنا سعيد ومعتمر عن أبيه عن قتادة أن أنس رضي الله عنه وعنهم حدثهم عن النبي صلى الله عليه وسلم بهذا وقال عائذا بالله من شر الفتن. باب قول النبي صلى الله عليه وسلم الفتنة من قبل المشرق. وبه قال حدثني عبد الله بن محمد قال حدثنا هشام بن يوسف عن معمر عن الزهري عن سالم عن أبيه رضي الله عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم أنه قام إلى جنب المنبر فقال الفتنة هاهنا من حيث يطلع قرن الشيطان أو قال قرن الشمس. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا ليس عن نافع عن ابن عمر رضي الله عنهما وعنهم أنه سمع رسول الله صلى الله عليه وسلم وهو مستقبل المشرق يقول ألا إن الفتنة هاهنا من حيث يطلع قرن الشيطان. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا أزهر بن سعد عن ابن عون عن نافع عن ابن عمر رضي الله عنهما وعنهم قال ذكر النبي صلى الله عليه وسلم قال اللهم بارك لنا في شامنا اللهم بارك لنا في يمننا قالوا وفي نجدنا قال اللهم بارك لنا في شامنا اللهم بارك لنا في يمننا قالوا يا رسول الله وفي نجدنا فأظنه قال في الثالثة هناك الزلازل والفتن وبها يطلع قرن الشيطان. وبه قال حدثنا إسحاق الواسطي قال حدثنا خالد عن بيان عن وبرة بن عبد الرحمن بن سعيد بن جبير قال خرج علينا عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم فرجونا أن يحدثنا حديثا حسنا قال فبادرنا إليه رجل فقال يا أبا عبد الرحمن حدثنا عن القتال في الفتنة والله يقول وقاتلهم حتى لا تكون فتنة. فقال هل تدري ما الفتنة ثقلت أمك إنما كان محمد صلى الله عليه وسلم يقاتل المشركين وكانت تكون في دينهم فتنة وليس بقتالكم على الملك. باب عبداللہ بن عمر بھی انہیں رات ہوتے تھے جو علیحدہ رہے تو فرما رہے کہ یہ فتنہ جو ہے وہ دراصل وہ تھا جو کفر پر مجبور کرتے تھے لوگ، تو جب وہ باقی نہ رہے تو اوپر تک قتال کا حکم تھا. اور تم جو لڑتے ہو تو یہ بادشاہ پر لڑتے ہو، اس بات سے میں اس کے اوپر داخل ہوں. جی. باب الفتنة التي تموج كموج البحر. وقال ابن عيينة عن خلف بن حوشب قال كانوا يستحقون أن يتمثلوا بهذه الأبيات عند الفتن.
الحرب أول ما تكون قضية تسعى بزينتها لكل جهود حتى إذا اشتعلت وشب ضرارها ولت عجوزا غير ذات حليل شمطاء ينكر لونها وتغيرت مكروهة للشم والتقدير. وبه قال جو صحابہ اور تابعین جو تھے وہ فتنوں کی لڑائیوں کے بارے میں یہ شعر پڑھا کرتے تھے. شعر یہ تھا کہ الحرب اول ما تکون قضیۃ، جنگ جو ہے شروع میں تو ایک نوجوان لڑکی کی طرح ہوتی ہے. یہ تسعیٰ بزینتہا لکل جہول، اپنی زینت کے ساتھ دوڑتی پھرتی ہے ہر جاہل آدمی کے لیے. یعنی ہر جاہل آدمی وہ اپنے جوش اور جذبے میں اس کو کیا سمجھتا ہے کہ یہ بہت اچھی چیز ہے، جیسے کہ ایک نوجوان لڑکی ہو اور وہ اپنی زینت کے ساتھ پھر رہی ہو تو بس جوش ہوتا ہے کہ یہ ہر جنگ کی طرف شامل ہو جائیں اور یہ کریں اور وہ کریں. تو شروع میں تو وہ اور ایسی لڑکی کی طرح آتی ہے حتیٰ اذا اشتعلت، لیکن جب وہ شعلے بھڑکنے لگتے ہیں اس کے وہ شب ضرابها، اور اس کے جو شعلے ہیں اس کا جو اشتعال ہے وہ جوان ہو جاتا ہے. ضرام جو مانا ہے اشتعال جس کو کہتے ہیں ضرام، اور شبہ کا مانا جوان ہو، جب اس کا اشتعال جوان ہو جاتا ہے ولت عجوزت غیر ذات حلیل، تو وہ واپس آتی ہے وہ جنگ اس حالت میں کہ ایسی بڑھیا بن چکی ہوتی ہے کہ جس کا کوئی شوہر نہ ہو، غیر ذات حلیل، کوئی اس کو اپنی بیوی بنانے کو تیار نہیں ہوتا. شمطاء ينكر لونها، ایسی بڑھیا جو جس کے بال سفید اور کالے ملے جلے ہوں، کھچڑی بال ہو اور جس کا لون بھی جو ہے وہ ناپسند ہو، وہ تغیرت اور اس میں تغیر پیدا ہو گیا ہو. مکروہۃ للشم والتقبیل، کوئی آدمی اس کو چھونے یا تقبیل کرنے کو پسند نہ کرتا ہو، ایسی بڑھیا بن کر آخر میں آتی ہے کیونکہ ہلاکتیں وغیرہ اس سے ہوتی ہیں. جی. وبه قال حدثنا عمر بن حفص بن غياث قال حدثنا ابي قال حدثنا الأعمش قال حدثنا شريف قال سمعت حذيفة رضي الله عنه يقول بينما نحن جلوس عند عمر رضي الله عنه إذ قال أيكم يحفظ قول النبي صلى الله عليه وسلم في الفتنة؟ قال فتنة الرجل في أهله وماله وولده وجاره يكفرها الصلاة والصدقة والأمر بالمعروف والنهي عن المنكر. قال ليس عن هذا أسألك ولكن الذي تموت كموج البحر. قال ليس عليك منها بأس يا أمير المؤمنين، إن بينك وبينها بابا مغلقا. قال عمر يكسر الباب أم يفتح؟ قال بل يكسر. قال عمر إذا لا يغلق أبدا. قلت أجل. قلنا لحذيفة أكان عمر يعلم الباب؟ قال نعم، كما أعلم أن دون غد ليلة أن دون غد الليلة، وذلك أني حدثته حديثا ليس بالأغاليب، فهمنا أن نسأله من الباب، فأمرنا مسروقا فسأله فقال من الباب؟ قال عمر. وبه قال حدثنا سعيد بن أبي مريم قال أخبرنا محمد بن جعفر عن شريك بن عبد الله عن سعيد بن المسيب عن أبي موسى الأشعري رضي الله عنه قال خرج النبي صلى الله عليه وسلم يوما إلى حائط يوم من حوائج المدينة لحاجة، وخرجت في أثره، فلما دخل الحائط جلست على بابه وقلت لأكونن اليوم بواب النبي صلى الله عليه وسلم، ولم يأمرني، فذهب النبي صلى الله عليه وسلم وقضى حاجته وجلس على خفه به وكشف عن ساقيه فدلاهما في البئر، فجاء أبو بكر رضي الله عنه يستأذن عليه ليدخل، فقلت كما أنت حتى أستأذن لك، فوقف فجئت إلى النبي صلى الله عليه وسلم فقلت يا نبي الله أبو بكر يستأذن عليك. قال إذن له وبشره بالجنة. فدخل فجاء عن يمين النبي صلى الله عليه وسلم فكشف عن ساقيه ودلاهما في البئر، فجاء عمر رضي الله عنه فقلت كما أنت أستأذن لك، فقال النبي صلى الله عليه وسلم إذن له وبشره بالجنة. فجاء عن يسار النبي صلى الله عليه وسلم فكشف عن ساقيه ودلاهما في البئر فامتلأ الكف ولم يكن فيه مجلس. ثم جاء عثمان رضي الله عنه فقلت كما أنت حتى أستأذن لك، فقال النبي صلى الله عليه وسلم إذن له وبشره بالجنة. معها بلاء يصيبه، فدخل فلم يجد معه مجلسا، فتحول حتى جاء مقابلهم على شفة البئر فكشف عن ساقيه ثم دلاهما في البئر، فجعلت أتمنى أخني وأدعو الله أن يأتي. قال ابن المسيب فتأولت ذلك قبورا واجتمعت هنا وانفرد عثمان.
وبه قال حدثنا بكر بن خالد قال حدثنا محمد بن جعفر عن شعبة عن سليمان قال سمعت أبا وائل قال قيل لأسامة ألا تكلم هذا قال قد كلمته ما دون أن أفتح لك بابا أكون أول من يفتحه وما أنا بالذي أقول لرجل بعد أن يكون أميرا على رجلين أنت خير بعدما سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول يجاء برجل فيطرح في النار فيطحن فيها كطعن الحمار برقاه فيطيح به أهل النار فيقولون أي فلان ألست كنت تأمر بالمعروف وتنهى عن المنكر فيقول إني كنت آمر بالمعروف ولا أفعله وأنهى عن المنكر وأفعله. بسم الله الرحمن الرحيم. باب بالسند المتصل منا إلى الإمام الحافظ الحجة أمير المؤمنين حديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى قال حدثنا عثمان وهيثم قال حدثنا عوف عن الحسن عن ابي بكرة قال لقد نفعني الله بكلمة ايام الجمل لما بلغ النبي صلى الله عليه وسلم ان فارس مالك بن كسرى قال لم يفلح قوم ولوا امرهم امراتا. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا يحيى بن آدم قال حدثنا ابو بكر بن عياش قال حدثنا ابو حسين قال حدثنا ابو مريم عبد الله بن زياد الاسدي قال لما سار طلحة وزبير وعائشة الى البصرة بعث علي عمار بن ياسر وحسن بن علي فقدم علينا الكوفة فصيد المنبر وكان الحسن بن علي فوق المنبر في اعلى وقام عمار اكبر من الحسن فاجتمعنا اليه فسمعت عمارا يقول ان عائشة قد سارت الى البصرة والله ان على زوجة نبيكم صلى الله عليه وسلم في الدنيا والاخرة ولكن الله ثلاثا يعلم اياه تطيعون انبياء. وبه قال حدثنا ابو نعيم عن الغنية عن الحكم عن الجواري قال قام عمار على منبر الكوفة فذكر عائشة وذكر مسيرها وقال إن زوجة نبيكم صلى الله عليه وسلم في الدنيا والآخرة ولكنها من مسؤوليكم. وبه قال حدثنا بدر بن المحبر قال حدثنا شعبة قال أخبرني عمرو قال سمعت أبا وائل يقول دخل أبو موسى وهو مسعود على عمار حيث بعثه علي إلى أهل الكوفة يستنكرون فقال ما رأيناك أتيت أمرا أكره عندنا من إسرائيل في هذا الأمر منذ أسلمت. فقال عمار ما رأيت منكما منذ أسلمتما أمرا أكره عندي من إفتائكما عن هذا الأمر وكساهما حلة ثم راحوا إلى المسجد. واقعہ ہے کہ حضرت ابو موسیٰ اور ابو مسعود گئے عمار کے پاس. ابو موسیٰ اور ابو مسعود انصاری دونوں رہتے تھے کوفے میں اور حضرت عمار ابن یاسر جو تھے وہ حضرت علی کی طرف سے نمائندہ بن کر کوفے اور بصرے کا دورہ کر رہے تھے تاکہ لوگوں کی رائے حضرت علی کے حق میں ہم بات کریں. تو اس وقت میں وہ حضرت علی نے بھیجا تھا ان کو کوفے کی طرف شروع ان کو نفیر پر آمادہ کرنے کے لیے کہ وہ حضرت علی کا ساتھ دینے کے لیے اٹھ کھڑے ہوں وہاں سے. فقالا تو حضرت عمار سے کہا ابو مسعود انصاری نے اور ابو موسیٰ اشعری نے کہ مارا اینا کا عطیت امرن اکرہ عندنا من اسرائیل کا پیاز الامر منذ اسلم. ہم نے نہیں دیکھا آپ سے کوئی کام جو آپ میں سے صادر ہوا ہو اتنا برا ہو جتنا کہ ہمیں برا لگ رہا ہے آپ کا اس معاملے میں جلدی کرنا کہ آپ کو بہت جوش و خروش کے ساتھ حضرت علی کا ساتھ دے رہے ہیں اور باغوں کے خلاف آپ لڑ رہے ہیں. یہ اس میں جو آپ نے جلدی کی ہے تو اس سے زیادہ کوئی اور بری بات ہم نے آپ کی نہیں دیکھی منذ اسلم تھا جب سے آپ اسلام لائے. اور عمار کا جواب میں کہا ما رأیتکما منذ اسلمتما امرا اکرہ عندی من ابقائکما عن هذا الامر. انہوں نے کہا میں اس کے برعکس یہ کہتا ہوں جو میں نے آپ سے کوئی بات نہیں دیکھی جو اس سے زیادہ ناپسند ہو مجھے کہ آپ اس معاملے میں دیر کر رہے ہیں حضرت علی کی مدد کرنے میں. حالانکہ حضرت علی کی مدد کرنا فرض فقاطع لفظ تبغی حتیٰ تفیہ الی امر اللہ کے تحت. تو آپ کو ان کو دیر نہیں کرنی چاہیے. آپ جو دیر کر رہے ہو تو اس سے زیادہ کوئی اور برا کام میں نے آپ کا نہیں دیکھا جب سے کہ آپ لوگ اسلام لائے. سمجھ گئے بھائی. اور یہ کہنے کے بعد حضرت ابو مسعود نے حضرت عمار اور حضرت موسیٰ شریف کو ایک دن کھلا دیا جوڑا تحفے میں. پھر یہ سب اکٹھے مسجد کی طرف گئے. تو بتایا اس حدیث سے معلوم ہو رہا ہے کہ باوجود کے نظریات میں اختلاف تھا اور شدید تھا اس کے باوجود باہمی محبت پیار میں کوئی کمی نہیں آئی. حضرت ابو موسیٰ اشعری کو بھی ایک جوڑا کیا حضرت عمار کو بھی ایک جوڑا کیا
ابو مسعود انصاری رضی اللہ عنہ. جی. وبه قال حدثنا عبدان عن ابي حمزه عن العامش عن شقيق بن سلمة قال كنت جالسا مع ابن مسعود وموسى وعمار فقال المسعود ما من اصحابك احد الا لو شئت لقلت في غيرك وما رايت منك شيئا منذ سمعت النبي صلى الله عليه وسلم اعيا وعندي من استنصارك في هذا الامر. فقال عمار يا ابا مسعود وما رايت منك ولا من سهرك هذا شيء منذ سمعت من النبي صلى الله عليه وسلم اعيا وعندي من استنصاركما في هذا الامر. فقال ابو مسعود وكان موسى يا غلام هاتين حلتين فاعطى احداهما ابا موسى والاخرى عمارا وقال روها فيه الى الجمعه. باب اذا انزل الله بقوم عذابا. وبه قال حدثنا عبد الله بن عثمان قال اخبرنا عبد الله قال اخبرنا يونس عن الزهري قال اخبرني حمزه بن عبد الله بن عمر انه سمع ابن عمر يقول قال رسول الله صلى الله عليه وسلم اذا انزل الله بقوم عذابا اصاب العذاب كان فيهم ثم بعث على اعمالهم. باب قول النبي صلى الله عليه وسلم للحسن بن علي ان الذين هذا سيد ولعل الله ان يصلح به بين فئتين من المسلمين. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا اسرائيل ابو موسى ولقيت بالكوفه وجاء الى ابن شمره فقال اتني عليك فاعيذه فكان ابن شمره خاف عليه فلم يفعل. فقال حدثنا حسن قال لما صار الحسن بن علي الى معاويه بالكتائب قال عمرو بن عاص لمعاويه ارى كتيبه لا تولى حتى تدبر اخرى قال ارى كتيبه لا تولى حتى تدبر اخراها. قال معاوية من لزرار المسلمين فقال أنا. فقال عبد الله بن عامر وعبد الرحمن بن سمرة نلقاه فنقول له صلحا. قال الحسن ولقد سمعت أبا بكرة قال بين النبي صلى الله عليه وسلم يكتب جاء الحسن فقال ابني هذا سيد ولعل الله أن يصلح به بين فئتين من المسلمين. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال قال أخبر محمد بن علي عن حرملة موسى أسامة أخبره مولى أسامة أخبره قال عمرو وقد رأيت حرملة قال أرسلني أسامة إلى علي وقال إنه سيسألك الآن فيقول ما خلف صاحبك فقل له يقول لك لو كنت في شرك الأسد لأحببت أن أكون معك فيه ولكن هذا أمر لم أره فلم يؤتيني شيء فذهبت إلى حسن وحسين وابن جعفر فأوفروا لي رحلتي. کہہ رہے ہیں کہ محمد بن علی روایت کر رہے ہیں حضرت اسامہ کے مولا حرملہ. تو وہ کہتے ہیں کہ رائے کو حرملہ تھا قال ارسلنی اسامہ. حرملہ کہہ رہے ہیں کہ ارسلنی اسامہ تو الی علی. حضرت اسامہ ابن زید نے مجھے حضرت علی کے پاس بھیجا. حضرت اسامہ ابن زید رضی اللہ عنہ بھی ان صحابہ کرام میں سے تھے جو غیر جانبدار رہے کسی کے ساتھ نہیں. لیکن ان کو اسی دوران حضرت علی کی خلافت قائم ہو گئی تھی. کچھ ضرورت پیش آئی, مالی ضرورت. تو انہوں نے حرملہ کو بھیجا اپنے مولا کو حضرت علی سے بعد جاؤ اور جا کر اس کو بتاؤ کہ میں حاجت مند ہوں. وقال انه سيسألك الآن. سمجھے نا. تو اساتذہ حرملہ سے کہا کہ جب تم جاؤ گے حضرت علی کے پاس میری یہ حاجت لے کر تو وہ تم سے پوچھیں گے. کیا پوچھیں گے کہ فیقول ما خلف صاحبک. وہ کہیں گے بھائی یہ بتاؤ کہ تمہارے ساتھی جو آج میرے پاس آ رہے ہیں اپنی حاجت لے کر, ان کو جب میرے ساتھ لینے سے کس نے پیچھے رکھا. ما خلف صاحبک, آپ کے صاحب کو یعنی آپ کے آقا کو کس نے پیچھے رکھا میرا ساتھ دینے سے. فقل لہو, تو اے حرملہ تم ان سے میری طرف سے یہ کہنا کہ یقول لک, کہ ان اسامہ یہ کہتے ہیں کہ لو كنت في صدق الاسد لاحببت ان اكون معك فيه. کہ اگر تم کسی شیر کے جبڑوں میں بھی گرفتار ہو جاؤ اور پھر تمہیں اپنے جبڑوں میں پکڑ لے تو اس وقت بھی مجھے بات پسند ہوگی کہ میں آپ کے ساتھ وہاں پر رہوں. حضرت علی مجھے آپ سے اتنی محبت ہے, اتنا تعلق ہے کہ اگر آپ شیر کے جبڑے میں بھی بیٹھے ہوں اور یہ جس کا مطلب یہ ہے کہ وہ بھی ہلاک ہونے والے ہیں تو میں بھی یہ چاہوں گا کہ آپ کے ساتھ مجھے بھی شیر کے جبڑے میں چلا جاؤں. جو معاملہ آپ کے ساتھ ہو وہی میرے ساتھ بھی ہو. سمجھے نا. ولیکن ھذا امر لم ارہ. لیکن یہ معاملہ جو ہے مسلمانوں پر حملہ کرنے کا, مسلمانوں سے اقتتال کرنے کا, یہ ایسا معاملہ ہے کہ میں اس کا قائل نہیں ہوں. اس بات کیا لگا سمجھے نا. تو میرے الگ رہنے کا سبب یہ نہیں ہے کہ میں بزدل تھا یا آپ کو پسند نہیں کرتا تھا. پسند بھی کرتا تھا, بزدل بھی نہیں تھا,
लेकिन आग का साथ देने के माना क्या थे, मुसलमानों के खिलाफ तलवार उठाना, वो मैंने गवारा नहीं किया। समझ गए? फलम जो अपनी सैया, जब ये बात पहुंचाई हरमला ने हजरत अली को, ने मुझे कुछ दिया नहीं, इससे क्या होगा कि गुंजाइश नहीं होगी देने की वजह से। फजाब तो हसन होता है, बाद में रखिया हसन होता है नजर के पास, हजरत अली के साथ जाते, और इसमें जाफर के पास, जाफर तैयार के साथ जाते, गुलाब जाफर। तो इन सब ने बाऊ करूबी राह लगी, इन्होंने बोझ भर दिया मेरे राहला के, फिर इतना कुछ दिया तो मेरी राहला जो है वो बोझल हो गई उसके बदल। तो ये भी हजरत हसन, हजरत हुसैन, हजरत इब्न जाफर, ये भी तो हजरत अली के लश्कर के लोग थे ना, ये भी हजरत अली के हामियों में से थे, उनके साहबजादे थे, उनके भतीजे थे। तो लेकिन इन्होंने इस बात को बुरा नहीं मनाया कि ने हमारा साथ क्यों नहीं दिया, या उसके बावजूद इसको अता कर दिया। तो पीछे जो आया कि अली ने नहीं दिया, वो उसका मतलब ये नहीं कि नाराजगी की वजह से नहीं दिया, बल्कि उस वक्त इसके बाद गुंजाइश नहीं होगी बैतुल माल में। जी باب إذا قال إن قوم الإنسان ثم خرج فقال بخلافه. قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن أيوب عن نافع قال لما قال أهل المدينة يزيد بن معاوية جمع ابن عمر رضي الله عنهما وعنهم حشمه وولد فقال إن سمعت النبي صلى الله عليه وسلم يقول ينسب لكل غادر لواء يوم القيامة وإن قد باين هذا الرجل على بين الله ورسوله لا أعلم غادرا عظما بأن يبايع رجل على بين الله ورسوله ثم ينسب له القتال وإن لا أعلم أحدا منكم قاله ولا تاب في هذا الأمر إلا كانت الفيصل بيني وبينه. قال حدثنا عبد بن يونس قال حدثنا أبو شار عن عاصم عن المنهال قال لما كان ابن زياد ومروان بشام ووسب ابن زبير رضي الله عنهما وعنهم بمكة ووسب القرى بالبصرة فانطلقت مع أبي بردة الأسلمي حتى دخل عليه في دار جالس في جلد علي له من قصب فجلسنا إليه فأنشأ أبي يستدعوه بالحديث فقال يا أبا بردة ألا ترى ما وقع في ناس فأول شيء سمعت فكان لي أني احتسبت عند الله أني أصبحت شاكا على أحياء قريش أنكم يا معشر الأعراب كنتم على الحال التي علمتم من الذلة والكرة والضلالة وأن الله أنقذكم بالإسلام وبمحمد صلى الله عليه وسلم حتى بلغ بكم ما ترون وهذه الدنيا التي أفسدت بينكم إن ذاك الذي بالشام والله يقاتل إلى على الدنيا. قال حدثنا عبد بن أبي ياسر قال حدثنا شعبة عن واسم بن الأحدب عن أبي وائل عن حذيفة بن اليمان رضي الله عنه وعنهم قال إن المنافقين اليوم شر منهم على عهد النبي صلى الله عليه وسلم كانوا يومئذ يشترون واليوم يظهرون. قال حدثنا خالد بن يحيى قال حدثنا مثل عن حبيب بن أبي ثابت عن أبي الشافعي عن حذيفة رضي الله عنه وعنهم قال إنما كان إنفاق على عهد النبي صلى الله عليه وسلم فأما اليوم فإنما هو الكفر بعد الإيمان. باب لا تقوم الساعة حتى يغبط أهل القبور. قال حدثنا إسماعيل قال حدثني مالك عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله عنه وعنه أن النبي صلى الله عليه وسلم قال لا تقوم الساعة حتى يمر الرجل بقبر الرجل فيقول يا ليتني مكانه. باب تغير الجماع حتى تبعد الأوثان. قال حدثنا أبو اليمان قال أخونا شعيب عن الزهري قال حدثني سيد بن المسيب عن أبي هريرة رضي الله عنه وعنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول لا تقوم الساعة حتى تسترب الآليات نساء دوس على ذي الخلفة وذو الخلفة طاغية دوس على التي كانوا يعبدون في الجاهلية. قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثني سليمان عن سور عن الغيث عن أبي هريرة رضي الله عنه وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال لا تقوم الساعة حتى يخرج رجل من قحطان يسوق ناس بأسن. باب خروج النار. وقال انس رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم اول اشراط الساعه نار تحشر الناس من المشرق الى المغرب. قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال سيد بن مسيب اخبرني ابو هريره رضي الله عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال تقوم الساعة تخرج نار من أرض الحجاز تذيع عناق الإبل ببصرى. وبه قال حدثنا عبد الله بن سعيد الكندي قال حدثنا عقبة بن خالد قال حدثنا عبد الله عن خبيب بن عبد الرحمن عن جدي حفص بن عاصم عن أبي هريرة رضي الله عنه وعنهم قال رسول الله صلى الله عليه وسلم يشك الفرات أن يخبر عن سد من زاد فمن حضر فلا يأخذ منه شيء. قال وقال حدثنا عبد الله قال حدثنا أبو الزناد عن الأعرج عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم مثله إلا أنه قال يحسب عن جبل من زاد. قال حدثنا مسلم قال حدثنا يحيى عن ثبت قال حدثنا مولى يعني من خالد قال سمعت حارث بن وهب قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول تصدق فسيأتي زمان يمشي بصدقته فلا يجد من يقبلها. قال مسلم حارث فأبو عبد الله بن عمر لأمه.
وفي قال حدثنا ابو اليمان قال اخبرنا صاحب قال اخبرنا ابو الزناد عن عبد الرحمن عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لا تقوم الساعه حتى تفصل فئتان عظيمتان تكون بينهما مقتل عظيمه دعواهما واحده وطيبه دجالون كذابون قريب من 30 كلهم يزعم انه رسول الله وحتى يوفد العلم وتكثر الزلازل ويتقارب الزمان وتظهر الفتن ويكثر الحرب والقتل وحتى يكثر فيكم المال فيزيد حتى يهم رب المال من يقبل صدقته وحتى يعرض فيقول الذي يعرضه عليه لا أرب ليه وحتى يتساول الناس في البنيان وحتى يمر الرجل بقبر الرجل فيقول يا ليتني مكانه وحتى تطلع الشمس من مغربها فإذا طلعت ورآها الناس أجمعون فذاك حين لا ينفع نفسا إيمانها ولم تكن آمنت من قبل وكسبت في إيمانها خيرا ولتقومن الساعة وقد نشر رجلان ثوب ما بينهم فلا يتبايعانه ولا يشريانه ولا تقومن الساعة وقد انصرف الرجل بلبن لحته فلا يطعم ولا تقومن الساعة ويولد حوضه فلا يسقي ولا تقومن الساعة وقد رفع أكلته إلى فيه فلا يطعمها. باب ذكر الدجال. وفي قال حدثنا مسلم قال حدثنا يحيى عن اسماعيل قال حدثنا قيس قال المغيرة بن شعبة رضي الله عنه وعنه ما سأل أحد النبي صلى الله عليه وسلم عن الدجال أكثر ما سألته وإنه قال ما يزورك منه قال إنه قلت إنهم يقولون إنما هو جبل خبز ونهر ماء قال إنه أهون على الله من ذلك. قال حدثنا مسلم إسماعيل قال حدثنا وهب قال حدثنا أيوب النافع عن ابن عمر رضي الله عنهما وعنه قال أبو عبد الله وراه عن النبي صلى الله عليه وسلم قال أعور العين اليمنى كان عنبة كافية. قال حدثنا سعد بن حسن قال حدثنا شيبان عن يحيى عن اسحاق بن عبد الله بن ابي طلحه عن انس بن مالك رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم يجيء الدجال حتى يجلس في ناحيه المدينه ترجف 3 رجفات ويخرج اليه كل كافر ومنافق. قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعد عن ابي عن ابي بكر عن النبي صلى الله عليه وسلم قال لا يدخل المدينة روب المسيح الدجال ولها يومئذ 7 أبواب على كل باب ملكان. فقال ابن سعد عن سالم بن إبراهيم عن أبيه قال قدمت البصر فقال لي قدمت البصر فقال أبو بكر سمعت هذا من النبي صلى الله عليه وسلم. قال حدثنا علي بن عبد الله قال حدثنا محمد بن بشر قال حدثنا مثل قال حدثني سعد بن ابراهيم عن ابي عن ابي بكر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يدخل المدينه روب المسيح الى يومئذ 7 ابواب لكل باب ملكان. قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم عن سالم عن ابي شهاب عن سالم بن عبد الله عن عبد الله بن عمر رضي الله عنهما قال قام رسول الله صلى الله عليه وسلم في الناس خازنا على الله ما هو اهله ثم ذكر الدجال فقال لأنذركموه وما من نبي إلا وقد أنذره قومه ولكني سأقول لكم فيه قولا لم يقله نبي لقومه أنه آبر وأن الله ليس بآبر. قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن قيد عن ابن شهاب عن سالم بن عبد الله بن عمر عن ابن عمر رضي الله عنهما وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال أنا نائم أتوت بالكعبة فإذا رجل آدم ثبت الشارع تنسف أو تحرق راس ماء قلت من هذا قال ابن مريم ثم ذهبت التفت فإذا رجل جسيم أحمر جعد الرأس آور العين كأن عينيه عنبة كافية. قالوا هذا الدجال أقرب الناس به شبها ابن فتح رجل من خزاعة. قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا إبراهيم بن سعد عن سالم عن ابن شهاب عن عروة أن عائشة رضي الله عنها وعنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يستعيذ في صلاته من فتنة الدجال. قال حدثنا عبدان قال أخبرني عدي بن شعبة عن أبي الملك عن ربيع بن حذيفة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال في الدجال إن ماء ماء ونار فناره ماء بارد وماء نار. قال ابن مسعود أنا سمعت من رسول الله صلى الله عليه وسلم. قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شوكة عن قتادة عن أنس رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم ما بعث نبي إلا قد أنذر أمته الأعور الكذاب ألا أنه آور وإن ربكم ليس بآور وإن بين عينيه مكتوبا كافر في أبو هريرة وابن عباس رضي الله عنهما. باب لا يدخل الدجال المدينة. قال حدثنا أبو اليمان قال حدثنا شعيب عن الزهري قال حدثنا عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود أن أبا سعيد الخدري رضي الله عنه قال حدثنا النبي صلى الله عليه وسلم يوما حديثا طويلا من الدجال فكان مما يحدثنا به انه قال جاءت الدجال ومحرم عليه ان يدخل نقاب المدينه فينزل بعد السباق التي تلي المدينه فيخرج يومئذ رجل هو خير الناس ومن خيار الناس فيقول اشهد انك دجال الذي حدثنا رسول الله صلى الله عليه وسلم حديثه فيقول الدجال ارايت ان قتلت هذا ثم احييت حتى تشكون في الامر فيقولون لا فيقتل ثم يحيي فيقول والله ما كنت فيك أشد بصيرة مني اليوم فيريد الدجال أن يقتله فلا يسلط عليه.
وبه قال حدثنا عبد الله بن مسعود عن مالك عن عن عبد الله المجني عن ابي هريره رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم على انقاض المدينه ملائكه لا يدخلها الطاعون ولا الدجال. وبه قال حدثنا يحيى بن موسى قال حدثنا يزيد بن هارون قال اخبرنا شعبة عن قتادة عن انس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال مدينه ياتيها الدجال فيجي الملائكه يحرسون فلا يقرب الدجال ولا الطاعون ان شاء الله. باب ياجوج وماجوج. قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال وحدثنا اسماعيل قال حدثني اخي عن سليمان عن محمد بن ابي يزيد عن شهاب عن عروه بن الزبير ان زينب بنت ابي سلمة رضي الله عنها وعنه حدثت عن المحرية بنت ابي سفيان عن زينب بنت جاش عن رسول الله صلى الله عليه وسلم دخل عليها يوما فجأة يقول لا اله الا الله ويل للاعراب من سنه قد اقتربت فتح اليوم من ردم ياجوج وماجوج مثل هذه وحلق باصبعيه الابهام والتي تليها. قال زينب بنت جاش فقلت يا رسول الله افنهلك وفينا الصالحون؟ قال نعم اذا كثر الخبث. قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا وهيب قال حدثنا ابن طاووس عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يفتح الردم ردم ياجوج وماجوج مثل هذه واخذ وهيب 90.